رب مبلغ اوعى من سامع، او کما قال علیہ۔ کسی کہ منی قول روت اودا سر بیت، ممکن ہے آ چہ کسی کہ چہ منی اشکتا و پدے خبر اودا رو، آ بلکہ چہ ایشی شرتر آ خبرا یاد کنت و چہ آئی وشکیں نتیجہ۔ اور جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تئی حقانیت و راستی و برحقی 1001 دلیل تا، اے دلیل ہم ہستیں۔ الذین آتیناہم الکتاب من قبلہ، ہما کسانا کہ من اللہ چہ قرآن و پیسر کتاب داتا، تورات داتا، انجیل داتا، آ کسانا کہ اے کتاب گونا، من قبلہ یعنی چہ قرآن پیسر، ہم بہ یؤمنون، آ قرآن سر ایمان کارن، دیر ہم نہ کنن۔ سیدنا ورقہ بن نوفل رضی اللہ عنہ چہ اسلام ء پیسر نصرانی بوتت، انجیل ونتت، وانندہیں مردمی ات، سوادداریں مردمی ات، تعلیم یافتہ ات۔ و وقتی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء مبارکیں قدوم ء راز آئی دیما پچ بوت، ہما جاہ ء سرا کلمہ ونت۔ و کل حقیقت اللہ رسول صلی اللہ علیہ وسلم ء دیما بیان کرتنت کہ گوں تو ایش و اے حالت ہم دیما کایاں، و اگر من زندہ بوتینوں، من تا دم مرگ تئی کشا اوشتاں۔ نصرا مؤزرا۔ من وتر لانچت و تئی مدد و کمک ء ایر کپتوں۔ چونکہ مردم جاہے کہ گرانیں کارے ء روت، اول وتی لانکا مہر بندی، پدا وتی شلوار ء پانچکاں برز کن، پدا ہستیاں لانچی، ہر پیما تیار بی۔ ورقہ بن نوفل ہمے مدینہ طیبہ ء جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء تشریف آوری کہ بو، گڑا یہودانی نامی تریں عالم، مستریں عالم، چہ ہما اولییں انساناں بو کہ ہجرت ء بعد آئی ایمان قبول بو۔ عبداللہ بن سلام رضی اللہ عنہ۔ اے جاپے نہ دا، دیر نہ کو۔ اگرچہ یہود من حیث القوم مسلمان نہ بو، بلے آیانی اے رہبر و عالم اشی پہ مسلمان بوگا دیر نہ کو۔ ہمیشہ فرمان کہ الذین آتیناہم الکتاب من قبلہ ہم بہ یؤمنون۔ قرآن سر ایمان کا۔ وَإِذَا يُتْلَى عَلَيْهِمْ قَالُوا آمَنَّا بِهِ۔ وقتی کہ قرآن آنی دیما تلاوت کنگ بی، اوشن ما قرآن قبول کو، إِنَّهُ الْحَقُّ مِنْ رَبِّنَا۔ اے چہ مئے رب طرفا حقیں پیغام و کلہی کہ مارا رستا و ما اشی قبول کنگا دیر نہ کرتا۔ انا کنا من قبلہ مسلمین، چہ اے قرآن آئیگا و پیسر ما قبول کرتا اے قرآن، قرآن حکم و اے قرآن پیغام۔ یہ کہ تورات و انجیل تہا اے قرآن و اہل قرآن کلیں صفت و ثنا و نام موجود، ما پیسر باور کرتا، یقین کرتا۔ مارا انتظار بوتا ایشی آئیگا، نو کہ آتا ما دگہ چی لوٹ؟ فرمان کہ آ کس کہ چہ اہل کتاب اے پیمیں بود و کمالش پیش داشتا، اولئک یؤتون اجرہم مرتین۔ اولئک یؤتون اجرہم مرتین، ایشان دو برابر اجر است۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو، کسی کہ گوستگیں یک الہامی دینی سرائیں، حقیں دینی کہ وتی وقتا حق بوتا، آ دین سرا بوتا ہم، و پدا وقتی کہ من اہتگوں اللہ قاصد حیثیت، منی سرا ہم ایمان آورتا، اشرا اللہ دو ایمان اجر دا۔ یکے ہما گوستگیں دین سرا و یکے اسلام سرا۔ البتہ نو آرا حکم ہمیں اسلام قبول کنگی۔ اولئک یؤتون اجرہم مرتین بما صبروا، ہما وتی صبر برکت۔ و آیانی یک نشانی ہست کہ یدرؤون بالحسنۃ السیئۃ، کسی کہ گناہاں خرابی و سلی کا، اے گناہ نیکی نہ۔ بدی را بدی سهل باشد جزا، اگر مردی احسن الی من اساء۔ کسی کہ گوں تو سلیں کو تو گناہی شریں بکن، گڑا تو واقعاً لائق مردے ئے۔ یکے